الراديو تيسنات. ترى إني الدولة يعني تعاوني في السومايني يزمر ترى هكا النعمة راه فغن الغلة راه فغن تيلي رخيصة شوية السوق. نثني تشتكينا في تمثل تكنيا الغبار تمثل تكنيا l'engrais يتواخدم داك دي تمورتنا غني غير لقات الناس البراني ذا شو الصناف يعني les engrais قلان يتوحوجا فلاح. فلاح لان les catégories لان الصناف الغبار نا l'engrais الا لان كرا الصناف l'engrais نخدم داكي دي تمورت لان كرا الصناف ماشي خير نسوي ديال الخارج. هذا يعني كان مثال des exemples كان par exemple l'urée تفابريكي داكي دي تمورت 100%. تلا استراتيجية باش هكا نوغال دائما وتلا الاستراتيجية يعني تبسع الفوسفات ومش يعني اكل l'engrais غير مرة اثني تنجري تمورت سمسات الوقت كان إلا قاس حصوب بلي يعني كوني نسعى غادي نقارن les instituts المعاهد يعني الوطنية والمعاهد الوطنية هي سعان على مستوى يعني التمورتي مرات سعان يعني les antennes لا البيرواتيه عندي بغا فلاح هذا يروح يقرا شوية يروح عندي الى المعهد الوطني يعني الحبوب وكي قال l'ITGC l'Institut technique des grandes cultures. Donc وكي يعني ننسى يعني اوكي انا الارشاد نسيت خدم الارشاد يعني يفلح. الراديو تسناف.